التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن الرحیم۔ صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ دعا اے وارث زمانہ تہاݙا ٹرایا قبول فرماوے۔ بانیان بھائی جان دا اے پرخلوص اہتمام 12واں شہنشاہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ کوئی زیادہ لمبی مجلس نہیں پڑھنی۔ ݙو بند تے اپݨی عزت آلے ویراں کوں ممبر ݙیواں۔ صلوات بآواز بلند پڑھو۔ ولا ہی تکلیف کرو، صلوات پڑھو بابا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات. وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات. وعلى السيدة الجليلة المخدومة المحرومة عن حق ميراث أبيها خالي ولي، سيدة نساء العالمين۔ اکھاں بند کر کے صلوات۔ اذان دے بعد نمازی سید کیتا شام اچ ہک اعلان، میݙی 4 سالاں دی بھیݨ آئی لوگو، جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ اذان دے بعد نمازی سید کیتا شام اچ ہک اعلان، میݙی 4 سالاں دی بھیݨ آئی لوگو، جیڑھی مر ڳئی ہے وچ زندان۔ دلی درد اچ آیا ٻیٹھاں، ورنہ دنیا آرام پئی کردی ہے، توں ہی کریا۔ بھیݨ دا میت گھدی ٻیٹھا ہے، بھیݨ دا میت ݙیہدا ہے، وت لوکاں دے پاسے ݙیہدا ہے، رو کے آہدا ٻیٹھا، ایندا کوئی نہیں میت چواوݨ والا۔ تہاݙے شہر اچ مہمان، کوئی شریک جنازے ہو، میݙا تھی ڳیا ای ٻہوں نقصان ہے۔ درجات بلند ہوون بابے 38 آلے دے، اوندا بند یاد آ ڳیا، پڑھی ونڄاں۔ بابا 38 آلا فرمیندا ہے، جیلے بھیݨ دا میت چا کے سجاد ٹرݨ لڳا ہے۔ اصغر دی ماں دھپ توں اٹھی ہے، پتر دے سڄے پاسوں آ کے آہدے، ہک لحظہ ٹھہر بیمار ملاح، ایہا منت امڑی تے لائی ونڄ، میݙا مک ڳیا ای ماݨ اولاد والا، میکوں بھیݨ دا منہ چموائی ونڄ۔ رو کے آہدی کھڑی ہے، کجھ حصہ پڳ دا گھن کے ٻچڑا، ایندی تاتوں دیاں چادر، میݙے سامݨے کفن پوائی ونڄ۔ ممتاز جعفری۔